بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم. وبعد نقدم نفسي الأستاذ بوخاطني عبد القادر من المعهد السينيازية بالقاسم تيارت. غادي نقدم لكم في هذه السلسلة مجموعة من الدروس على l'administration تاع SQL Server. Le côté administration c'est un peu compliqué partout. Il y a quelques domaines في l'informatique qui sont un peu compliqués pour nous, comme la sécurité, l'intelligence artificielle ou l'administration du réseau ou l'administration de SQL Server. ما كاينش دي فورماسيون سبيسياليزي في هاد المجالات، قليله لا فورماسيون. حنا اجتهدت ووجدت بعض الدروس بارطاجيتهم معكم، غادي تسيبوا لي ليان فما كاينه، غادي تسيبوا لي ليان تحت في لا ديسكريبسيون تاع في لا ديسكريبسيون. اني نبارطاجيهم معكم. هادو لي تي بي سون كالكو تي بي اللي درتهم من قبل. مشى الحاجه هذا. Bon, le premier TP, c'est les tâches d'administration. Ce sont des notions théoriques. Le deuxième TP, c'est la sécurité du serveur. Comment sécuriser le serveur, notre serveur, la sécurité physique, la sécurité logique. On va en quelque sorte logique théoriquement, mais on peut les faire pratiquement. Comment installer un antivirus, le pare-feu, isoler le serveur isoler le serveur على le réseau, على l'internet, etc. Mais le premier TP qui concerne SQL Server, c'est l'authentification SQL Server. C'est l'authentification plutôt, c'est l'authentification. Qu'est-ce que ça veut dire l'authentification? C'est le processus informatique qui nous permet de في أي système identifiant l'utilisateur avec un mot de passe. Tout système informatique ندخلوا له ولا ندخلوا un système sécurisé avec un mot de passe. C'est ça, c'est l'authentification. Avec la procédure, il y a l'authentification. Pour SQL Server, il admet deux types d'authentification. Le premier type, c'est le mode Windows, l'authentification Windows. Le deuxième type, c'est l'authentification SQL Server. Pour l'authentification Windows, c'est bien utiliser les comptes Windows qui existent dans la machine pour utiliser SQL Server. Les comptes Windows, les créons par notre configuration, par exemple pour un Windows client, ou les créons fait l'Active Directory pour les comptes domaine, pour les comptes de domaine. Pour les comptes Windows, عندهم des avantages وعندهم des inconvénients. Pour les comptes SQL Server, عندهم des avantages وعندهم des inconvénients. Pour les comptes Windows, par exemple, l'avantage تاعهم c'est pour le compte Windows, l'avantage تاعهم c'est qu'on n'utilise qu'une seule authentification, c'est-à-dire on introduit le mot de passe qu'une seule fois في Windows كي نبغوا نكونيكتو. كي ندخلوا نشعلوا البيسي مره الاولى ندخلوا نستعملوا نديروا المود باس مره بعد ندخلوا ديريكتومون الاس كيو سيرفر. سي ان افونتاج تاع فاسيليتي ولا تاع نربحوا الوقت برك. بصح كوتي سيكوريتي سي موان دو سيكوريتي، سي ان انكونفينيون و غادي نستعملوا كان سول مود باس. سي اون في دو مود باس سي بلو سيكوريزي. هذه اللي يوفرها لنا لافونتاج تاع لي كونت SQL تاع لوثنتيفيكاسيون SQL سيرفر. عطينا باللي نقدر نستعمل لو مود باس الاول في الويندوز ندخل اوثنتيفيو في الويندوز، وما كي نبغي نستعمل SQL سيرفر فاني نزيد ندير ان دوزيام مود باس. سي اون كالكو بلو سيكوريزي. لي كونت ويندوز فاني لافونتاج تاعهم يستعملوا لو كريبتاج تاع المود باس كيربيروس تاع الويندوز. الانكونفينيون الا كان في الويندوز سامبل كيما هكا ويندوز اكس بي ما نطيقوش نستعملوه في الريزو، ما نطيقوش نخدمو بالريزو. علاش؟ خاطر عندنا اون ماشين، عندنا ان بي سي هنايا، عندنا اون ماشين باغ عندنا لو سيرفر، عندنا اون ماشين هنا وعندنا اون ماشين هنا. واحده فيهم مثلا باغ هذه فيها لو سيرفر تاعنا، هذه راه فيها باغ لو سيرفر باز دو دوني. انا الكليون تاعنا هنا ويندوز 7 اوثنتيفيا دخل بالمود باس هنايا.
دخل دار المود باس تاعو ودخل في هذه لا ماشين. دونك كي يبغي يستعمل اس كيو ال سيرفر هنا ويقول له اوثنتيفيكاسيون ويندوز، لا ماشين ولا المانجمنت ستوديو هذه الانترفاس هذا اللوجيسيال هذا تاع الاس كيو ال سيرفر وين رايح في هذه انستالوه في هذه الماشين سي لو كليون تاع اس كيو ال سيرفر. كي نقولوا له استعمل هذه لا ماشين حتى نوروا له لادريس تاع هذه لا ماشين، بصح كي نديروا لوثنتيفيكاسيون ويندوز غادي يروح يشوف لو كونت ويندوز اللي كاين هنا اللي راهم اوثنتيفي هنا اسكو كاين هنا، اسكو كاين اوتوماتيكمون لا ما كاينش خاطر راه اوثنتيفي هنايا. مي سي سيتي ان ويندوز دو تيب سيرفر 2016 سيرفر 2012 سيرفر ودرنا اكتيف ديريكتوري وكرينا لي كونت يوتيليزاتور اوثنتيفينا هنا في الويندوز 7 بلي كونت ويندوز سيرفر بالاكتيف ديريكتوري وبغينا نستعملوا لو سيرفر باز دو دوني لو سيرفر اس كيو ال سيرفر اللي هنايا غادي اوثنتيفينا هنا بالويندوز بالكونت تاع الاكتيف ديريكتوري اوتوماتيكمون الا كان هنايا الاس كيو ال سيرفر واجوتينا له لي كونت تاع الاكتيف ديريكتوري غادي يعطينا لوتوريزاسيون باه ندخلوا راه ما ندخلوا. فالا كنا كيما في الحاله تاعنا هنايا دي ويندوز 5 ويندوز 7 ويندوز اكس بي ويندوز فيستا ما نطيقوش ندخلوا ما نطيقوش نستعملوا لوثنتيفيكاسيون ويندوز في الريسو. هذا سي ان انكونفينيون، سي ان افونتاج في لوثنتيفيكاسيون اس كيو ال سيرفر اللي هي توفرها لنا. هادو quelques avantages, quelques inconvénients. Maintenant pour ولا هاي هنا le traitement تاع l'authentification. هنا عندنا un utilisateur Windows NT يتauthentifier في هذه لا ماشين هنا، ومن بعد كي يبغي يدخل في الاس كيو ال سيرفر كاينه اون طابل في الاس كيو ال سيرفر كي سابيل 6 لوغينز اللي غادي نكونوا ماجوتين فيها لي كونت ويندوز، نكونوا ماجوتينهم في الاس كيو ال سيرفر نوروهم له يفيريفي لا صاب عنده الا كان كاين يعطيه، الا كنا ماجوتينه يعطينا لوتوريزاسيون باش يستعمل الاس كيو ال سيرفر، ما كانش كاين ما يعطيناش لوتوريزاسيون، ما يعطيش لاكسي لا باز دو دوني ولا لو سيرفر باز دو دوني. لي كونت دو كونيكسيون اس كيو ال سيرفر authentifiés toujours في 6 login mais ce sont des comptes créés في الاس كيو ال سيرفر lui même. هنا نجو هنا في الاس كيو ال سيرفر هنا نشوازيسو اسكو بغا اوثنتيفيو بالكونت بلوثنتيفيكاسيون ويندوز ولا بلوثنتيفيكاسيون اس كيو ال سيرفر. كي نديرو انا اوثنتيفي دخلت بالويندوز بلوثنتيفيكاسيون ويندوز نجو هنايا نصيبو لي كونت دو كونيكسيون. هادو هما لي كونت دو كونيكسيون في سيكوريتي كونيكسيون بلونغلي سيكوريتي لوغينز تبقى هنا اسمها لوغين. هنايا معناتها لوتيليزاتور صاي دخل في الويندوز دار المود باس تاعو دخل في الويندوز كي يبغي يستعمل اس كيو ال سيرفر يجي هنايا تخرج له هذه لا فونيتر يقول له اوثنتيفيكاسيون اس كيو ال سيرفر يكتب لو كونت يكتب المود باس تاعو كي يدير سو كونيكتي يجي لو سيرفر يفيريفي في هذو لي نون اسكو كاين هذاك لو نون ولا ما كاش. في الويندوز توجور كيف يعني كي ندير اوثنتيفيكاسيون ويندوز هذا لو بوست هذا لوتيليزاتور اللي داخل به انا هنايا لوثنتيفيكاسيون ويندوز تاع الويندوز هاهم اجوتي هنا. لو كان ما يكونش اجوتي هنايا ما نطيقوش اوثنتيفيو ما يعطيكش يدخل ما يعطيكش لاكسي. من بعد نتيستوها من بعد نديرو عليها ان تي بي خفيف باش نشوفو اسكو نطيقو ولا ما نطيقوش. اش كنا نقولو دروك pour configurer notre serveur à utiliser le mode Windows ou le mode mixte SQL Server. نسموه le mode mixte parce que lorsque on active l'authentification SQL Server, l'authentification Windows est automatiquement elle est toujours elle est par défaut elle est toujours active. Le mode par défaut c'est l'authentification Windows. Donc إذا بغينا نزيدو نستعملو l'authentification SQL Server, on va activer le mode mixte ou là on va utiliser le mode mixte. On a deux choix. On peut l'utiliser en deux choix. On peut le configurer lors de l'installation. L'installation crée une étape active بينها. كاينه une étape في كاينه une étape في l'installation durant l'installation de SQL Server. هنايا database engine configuration هذه ليطاب هنايا بار ديفو تكون في الويندوز اوثنتيفيكاسيون مود حنا نديروها في الميكست مود. ولا كنا ماناش باغيين نخدموا بالاس كيو سيرفر نخلوها في الويندوز مود نورمال تمشي. بصح اللي يبغي يستعمل الاس كيو سيرفر يلا يدير يجي هنايا
وهنا يطابي لو مود باس ويعاود يكونفيرميه. تعمل لو مود باس. سي ان كونت اس ا، سي لو كونت سوبر ادمينستراتور كي كاين بار ديفو في الاس كيو اس سيرفر. لو كان نمحوه منا تولي لوتيليزاسيون تاع لو سيرفر امبوسيبل en tant que super administrateur. ندركو هنا نطابو le mot de passe تاع le compte SA ونديرو suivant. Si on veut utiliser aussi l'authentification Windows نطيبو ندركو على add current user. شدير لنا هادي اجوتي لنا لو كونت ديوتيليزاتور اكتويال اللي راهي انستالي في الاس كيو اس سيرفر. باغ اكزومبل دخلت انا بالا اوثنتيفيد بالا وجيت نانستالي بديت نانستالي من هذا من لو كونت ويندوز بديت نانستالي في الاس كيو اس سيرفر. كي وصلت لهذه ليطاب كي ندرك على اد كيرنت غادي يزيد لي لو كونت تاعي ونصيبو من بعد هنايا. هاوي هذه سي اون اوثنتيفيكاسيون ويندوز. نبغي نزيد دي كونت واحد اخرين عندي انا مثلا يكون عندي شحال من كونت في السيستم تاعي مثلا بيرو انفيتي نبغي ناجوتيهم ثاني. نجي في هذه ليطاب هنايا نجو هنايا ندركو على اد وناجوتو لي كونت. حنا غادي نشوفوهم ديريكتومون من اس كيو اس سيرفر. هذه ليطاب دورون لانستالاسيون. ندركو على سويفون ونكملو لانستالاسيون. دورون ولا كومون لو كونفيغوري ماتنون ديجا. باغ اكزومبل في الانستالاسيون درناه ويندوز نورمال درنا لوثنتيفيكاسيون ويندوز. بغينا نستعملو لوثنتيفيكاسيون ميكست. كومون اجوتي ولا كونفيغوري لوثنتيفيكاسيون ميكست. نجو لو نو هذا سي لو نو تاع السيرفر. كليكو بلا دروات نديرو بروبريتي نروحو سيكوريتي. هنايا لي دو مود لو مود اوثنتيفيكاسيون ويندوز و لو مود اوثنتيفيكاسيون اس كيو سيرفر اي ويندوز سي لو مود ميكست. نبدلوه ونديرو اوكي. كي نديرو اوكي دومون يعطينا ان ميساج يقولنا فو دوفي نديرها يقولنا فو دوفي ريديماري لو سيرفيس اس كيو سيرفر. هايا certaines modifications de votre configuration ne prennent effet qu'après le redémarrage de SQL Server. كيف نديرو لو ريديمارج تاع SQL Server؟ نجمو نروحو لبانو كونفيغوراسيون ونحوسو على سيرفيس اللي جايه في لوتي ادمينستراسيون. سيرفيس اوتي ادمينستراسيون سيرفيس لي فوالا تو لي سيرفيس. نحوسو على لو سيرفيس SQL Server. هاو لو سيرفيس SQL Server. كليكو بلا دروات ونديرو ريديماري. Sinon, كاين un autre outil il installe avec SQL Server qui outil نروحو لو نو في الديماري تاع SQL Server اللي نانستالينو gestionnaire configuration SQL Server. هذا gestionnaire de configuration SQL Server 2014 par exemple. ندخلو فيه نروحو service SQL Server. نجو هنايا للسيرفر service SQL Server ونكليكو بلا دروات ونديرو redémarrer. Qui dit redémarrer, il nous sera impossible de s'authentifier avec le mode SQL, avec le mode SQL Server. غادي نديرو ان تيست قدامكم ونشوفو. Il a tagué redémarrer le service. Voilà. Vite. C'est anormal, c'est un peu long. Ouais, c'est bon, normalement c'est bon. Donc, maintenant, je veux essayer de s'authentifier avec le mode SQL Server avec le compte SA. Normalement, le mot de passe le SA. Impossible de se connecter à Post. Échec de l'ouverture de session d'utilisateur SA. Parce que on a. Je vais de taper le mot de passe normalement, c'est le mode d'authentification SQL Server sera désactivé. Ça veut dire qu'on va authentifier Windows, tout à fait normal. Il utilise le compte d'authentification Windows. رجعنا l'authentification mixte. يقول لي redémarrer les services. Si on démarre من برك moins de temps. Le panneau de configuration service.
وما تشوف حاجة تتحرك. سي بلو رابيد. سي بون. دونك نديكونيكتي، نعاود نبغي نكونيكتي، ندير لوثنتيفيكاسيون اس كيو ال سيرفر. نقولكم المود باس تاعي ولا متبقاش؟ فوالا، عاود دخل avec l'authentification SQL Server. Je suis authentifié avec SQL Server. Maintenant, comment ajouter des comptes Windows? Par exemple, je veux ajouter des comptes Windows. Créer des comptes utilisateur Windows. J'ai un autre compte. Voilà, j'ai un compte moi A, B. On peut créer un nouveau compte, un autre compte, ajouter. Là, qu'on a fait l'Active Directory, l'Active Directory, ajouter des comptes utilisateurs. Donc, qui va ajouter le SQL Server, on authentifie. Avant ça, je vais déconnecter le compte A, le compte A, on ندخل في الكونت B, ونسيي نستعمل SQL Server, ونشوف اسكو نطيق ولا ما نطيقش. غادي نقطع لا كابتور فيديو ونعاود نرجع لكم كي اوثنتيفي في بون. جو سوي اوثنتيفي، يعني دخلت في لو كونت بي. دروك جو في اسيي دوتيليزي SQL Server ونشوف اسكو يعطيني لاكسي ولا ما يعطينيش لاكسي. نورمالمون واش تقولوا نتوما يعطيني لاكسي ولا ما يعطينيش لاكسي؟ ما نجاوبكمش، SQL Server غادي يجاوبنا. كوم شفتوا باللي كنا في لو كونت A هو l'administrateur, مازال ما اجوتيناش لو كونت B هذا. سي لا بروميير اوتيليزاسيون تاعنا في SQL Server Management Studio. سي لا بروميير اوتيليزاسيون في هذا لو كونت. غادي يدير كلكو مينوت بور كونفيغوري. فوالا. كون نبغي نستعمل لوثنتيفيكاسيون ويندوز، هنا غادي يكتب لي بي، ستادير جو سوي اوثنتيفي ويندوز بالبي. نبغي نكونيكتي، يعطيني ان ميساج ديرور échec d'ouverture de la session utilisateur B. Parce que B n'est pas un utilisateur SQL Server, c'est un utilisateur Windows, mais n'est pas manage ajouté l'authentification Windows. Par contre, quand on installe l'authentification SQL Server, est-ce qu'il يدخل ولا ما يدخلش؟ Eh ben, يدخل. هذا c'est un avantage تاع l'authentification SQL Server. يكون عندك un compte SQL Server تدخل به من أي compte Windows. وغادي نخرج. Je vais déconnecter maintenant, نعاود ندخل في A وناجوتي B comme utilisateur SQL Server, ونعاود نرجعو هنا ونسيو. غادي نقطع الكابتور الفيديو ونعاود نلونسيها من A. هاني جيت في لا سيسيون A، هاني في الكونت A دروك. نجم نخرج منها، ما يهمش دروك اجوتي ان كونت utilisateur، نجم اجوتيه بلو كونت SA l'authentification SQL Server ولا ناجوتيه بلوثنتيفيكاسيون ويندوز. نجمو ميم نحلو اون اوتر انستانس افيك l'authentification ويندوز. يقولوا عندنا دو نو سيرفر، واحد راني داخلو بالاس ا، واحد راني داخلو بالا. نجمو نستعملو اللي نبغوه. نعاود ندخل بالا ونروح لكونت كونيكسيون، لي كونيكسيون، ندير نوفيل كونيكسيون، ان نوفو كونت. غادي ناجوتو ان كونت. اسكو باغي ناجوتو ان كونت SQL Server، ستادير نكريو هنا، نبدل هنايا نكريو ان كونت SQL Server من بعد تشوفوها، ولا ناجوتو ان كونت ويندوز. انا جو فو اجوتي ان كونت ويندوز. نديرو افونسي، ريشيرشي، خرجنا كاع لي كونت كاينين في السيستيم تاعنا. انا راني باغي ناجوتي لو بي هذا، نديرو اوكي. اجوتنا هنايا البي وندير اوكي. كاينه اون اوتر ميثود لي هنايا نكتب ديريكتومون بي ونقولها فيريفي لي نو. غادي سي بون ونديرو اوكي. ندير اوكي. هنا نعطيو له كالكو زوتوريزاسيون، كاين لي رول بعد تشوفوهم كاش تي بي واحد اخر ان شاء الله. ليوتيليزاسيون تاع لي باز دوني او موان on va lui attribuer le droit de utiliser la base de données master. Il faut qu'il soit un utilisateur de la base master pour qu'il peut se connecter après. ok. دروك نخرج نروح فوالا راه اجوت هنايا لو كونت بي. دروك شنو غادي ندير؟ غادي نروح نخرج ندخل في الكونت بي ونعاودو نسيو لا كونيكسيون في SQL Server.
هاني جيت في le compte B. Je veux utiliser une authentification Windows avec le compte B ونشوف اسكو يدخل ولا ما يدخلش. فوالا إذا ما بغاش يدخل خاطر ما كانش كاين هنايا في لي كونت، دروك راه كاين. وراكم تشوفوا باللي ما يعطيكش يشوف كلش، يشوف غير لو كونت تاعو، يشوف هذا في لي باز دو دوني ثاني بون يشوفهم بصح ما يعطيكش يحلهم، ما عندهش لوطوريزاسيون باه يستعمل لي باز دو دوني هادو اكسيتيرا. هادو داخلين في لي زوطوريزاسيون، من بعد نولو نعطولو اوتوريزاسيون باه يستعمل ولا يشوف دي باز دو دوني يولي يعطيك يشوف. هذه لوطونتيفيكاسيون ويندوز. غادي نستعملو دروك مانتنون اسكو تيجي اجوتي هو دي كونت في ميسكوم هيك ما عندوش لوطوريزاسيون نورمالمون، حتى نقولولو اجوتي ان كونت ماهوش غادي يطيق اجوتي. سي نقولولو اجوتي لانفيتي ما عنديش كونت واحد اخر انفيتي، نشوف اسكو يطيق اجوتي. اوكي كي نديرو اوكي ما يطيقش. بوركوا؟ ما عندوش. نقراو هنا une exception s'est produite lors de l'utilisateur n'est pas autorisé à effectuer cette action. Toujours les autorisations. هنا داخل côté security. Pour sécuriser n'importe quel serveur base de données ou le serveur FTP ou le serveur Windows ou le serveur n'importe quel serveur, c'est de donner moins d'autorisation. C'est-à-dire la première règle de sécurité. Donner moins de règles, moins d'autorisation, ça nous sécurise plus. Maintenant, on va sortir من B. غادي نخرجوا من B ونروحوا لل A ونكريو دي كونت. نكريو دي كونت SQL Server ou SIO. Voilà, pour ajouter des comptes SQL Server, كيما شفنا قبيله نديرو nouvelle connexion toujours. Authentification SQL Server, نعطولو un nom, par exemple AEK. نعطولو un mot de passe. Les mots de passe هنا ثاني يستعمل les règles de sécurité تاع الويندوز اللي راهم في الويندوز. إلا كنا في الويندوز de type serveur, on a une stratégie de sécurité. Le mot de passe doit être fort, le mot de passe doit être compliqué, les règles de complication تاع المot de passe هادو كاع نستعملوهم هنا الا كنا مكونفيغورين. ولا كيما هنايا في الحاله تاعنا في ويندوز 7 هذا مانيش مكونفيغوريهم، مانيش ماكتيفيهم، نطيقو ناكتيفوهم. نطيقو نديرو ان مود باس سامبل دو 0 à 6 ونتيست شوف اسكو يديه نورمالمون ديما نجم نديكونيكتي ونعاود نكونيكتي به، ولا نعاد نسيه ديريكتومون هنايا اوثنتيفي افيك SQL Server. ندير AEK والمود باس تاعي من 0 حتى ل 6. سو كونيكتي. هنايا قال لي لو مود باس شونجي لو مود باس. هنا خاطر بلا كي كرييتو خليت لوتيليزاتور دوا شونجي لو مود باس على بروميير كونيكسيون، خاطر انا اوطون كادمينستراتور عطيت له ان مود باس. مثلا انايا ادمينستراتور اللي نعرف المود باس تاعو، هو كي يدخل يلاقي شو يبدل لو مود باس 6 5 4 3 2 1 0. نقلب غير المود باس ونشوف اسكو il faut, c'est une obligation de changer le mot de passe. Et voilà, le compte AEK, c'est une authentification SQL Server. ما عندوش le droit يدخل فيه يستعمل les bases de données، ما عندوش le droit يكري des comptes، ما عندوش le droit يدير quoi que ce soit، خاطرش ماناش عاطينلو لوطوريزاسيون. هذا لو سيرفر هو اللي يطيق يعطيه لوطوريزاسيون، خاطر حنا نشوفو لي زوطوريزاسيون تاع لي كونت. هنايا اليوم رانا شفنا لوطونتيفيكاسيون ويندوز ولوطونتيفيكاسيون SQL Server، كيفاه نكونفيغورو السيرفر تاعنا في الانستالاسيون ولا بعد الانستالاسيون. استعملنا لوطونتيفيكاسيون ويندوز، استعملنا لوطونتيفيكاسيون SQL Server. لو كونت هذا AEK نطيق ندخلو منا بالكونت ويندوز ولا نجم نخرج وندخلو من البي ثاني نطيق نستعمل SQL Server نورمالمون دو موند كلش عادي. بهذا نكون كملت التيبي الاول تاعنا، ان شاء الله يكون نفعتكم، وادعونا ربي معكم، وادعوا للبلاد بالامن والسلم والعافيه. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.